اقرأ سورۃ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ صلوات بآواز بلند پڑھو۔ اللہم۔ سب توں پہلے دعا کرینداں، خالق اکبر تہاں تمام مومنین دا مجلس ذات ٹرایا منظور تے مقبول فرماوے۔ بانی مجلس صاحبزادہ دی مولا صف اعزا وچ منظور تے مقبول فرماوے۔ ذاکر بݨ کے نہیں، ذاکر مولا دے کافی تشریف فرما ہن۔ خاص کر بانی مجلس بابا اعجاز شہنشاہ دے مولا درجات بلند فرماوے۔ ذاکر بندہ اتنا ہوندا ہے جتنا بھیݨ بھراواں کوں منظور ہووے۔ تہاں صلوات پڑھو تے میں نوکری پاک شروع کراں۔ اللہم۔ جیسوں تاں ڳاندے رہسوں سہرے حسین دے۔ جیسوں، او بسم اللہ۔ جیسوں تاں ڳاندے رہسوں سہرے حسین دے۔ وطن آلیو، اساں اڄ توں نہیں، اساں ہیں ازل کولوں مزیر حسین دے۔ جیڑھا بندہ حسین بادشاہ دا رزق کھاندا، وارث صاحب، او تاں ٻلیسی۔ جیسوں تاں ڳاندے رہسوں سہرے حسین دے۔ وطن آلے، اساں اڄ توں نہیں، اساں ہیں ازل کولوں مزیر حسین دے۔ ہے مرتضیٰ دے گھر وچ آمد حسین دی، اساں ہیں مہمان سارے سویرے حسین دے۔ مل کے نعرہ حیدری۔ ہر مشکل وچ، ہر منزل تے اساں نام پکارا ہے غازی دا۔ ہر مشکل وچ، ہر منزل تے اساں نام پکارا ہے غازی دا۔ وطن آلے، اتوں آئے طوفان جو ٹل ویندن، اے صدقہ ہے سارا غازی دا۔ ایں ڳالھ دی میں دلیل کیتے، نقوی توں نقد ثبوت گھنو کیڑھا۔ گھر گھر تے علم گواہی ݙیندا ہے، ساݙے شہر تے پہرا ہے غازی دا۔ مل کے نعرہ حیدری۔ صلوات بآواز بلند پڑھو۔ اللہم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ صلی اللہ محمد و آلہ۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی من کان نبیا۔ سبحان اللہ، واہ واہ۔ آدم بین الماء والطین۔ اچی صلوات۔ سیداں دے ݙینہہ ترے ݙینہاں دا، میکوں کٹا پاڑی تے میں غسل مشیر کوں ݙینداں۔ رو رو کے کھڑے آہدن میݙی مر ڳئی اے بھیݨ زندان دے وچ، ٻیٹھا غربت کوں ازمینداں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں، نوکر جو ہاں۔ لمبا ول نہیں، نہیں، بسم اللہ کراں، نوکر جو ہاں۔ وطن آلے، میݙا قیدی امام زوار سے، بھیݨ زندان خانے چ رل کے مر ڳئی۔ ظالم دے پاسے ݙٹھا تے رو رو کے کھڑے آہدن، ݙینہہ ترے ݙینہاں دا میکوں کٹا پاڑی۔ میں غسل مشیر کوں ݙینداں۔ سید آہدا میݙی مر ڳئی ہے بھیݨ، او زندان دے وچ ٻیٹھا غربت کوں ازمیندا۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ رو رو کے آہدے اڳے موت اکبر دی، او میکوں مار چھوڑے۔ ودا اوکھے ڈھڈھ گزریندا۔ سید آہدا کھڑا روندا بھیݨ دے غربت کوں پیا وطن توں دور۔